اے درگت ءَ مئے گوما ہمراہداری کنگے ماجد صمد، آئی ءَ جست کنے کہ چے تفصیلات آں۔ جی ماجد۔ جی، ضلع کیچ ءِ دمگ تجابان ءَ سھب ءِ مھلہ چہ زالبول اتکگاں، مزن دگ کہ استیں، M8 دگ استیں، شارا ادا سی پیک شارا گوشنتیں۔ ادا زالبول اتکگاں، مچ بوتگاں، روڈ بند کتا۔ روڈ بند کنگ ءِ سبب ءَ چہ تربت گوادر ءَ چہ روکیں مال بردار، مسافر گاڑی و اے دگہ گاڑی، کاروباری اچ بھی گاڑی ادا چہ کوئٹہ یا کہ پنجگور ءَ روکیں گاڑی درو، آواران ءَ روکیں گاڑی درو اوشتاتگاں و دیر انت کہ پدا ای زالبولاں ہمے گوشتگ، ہمے بھتام جتگ کہ شپ ءِ وھد ءَ تجابان ءَ کہ یک اودا FC کیمپ موجود ایں، اودا شپ ءِ وھد بیتیں، ہمک شپ ءَ اودا ہوائی فائرنگ کنگ بیتیں، تیرگواری کنگ، تیرگواری بیتیں و آ گوشگاں کہ دوشی ہم تیرگواری کتا، لوگاں تیر لگتگاں و لنتیں گولہ جتا، لوگان دیما کپتگاں، مئے دلوت بازیں مرتا۔ و اشان دگ بند کتا، اشان کہ ما گوستگیں وھد ءَ لنتیں ما پیسر بھی ہمے وڑیں جیڑھے دیما اتکا، ما ادا زہرشانی درشان کتا، انتظامیہ نیمگا تسلی دیگ بوتگ کہ نوں شپ ءِ وھد ءَ بلا وجہ ہوائی فائرنگ کنگ نہ بیتیں، بلے ایشی چہ باوجود اے سلسلہ یکشلا برجاہ ایں۔ تو ایشاں ہمے لوٹ کتگ کہ یا کہ ایشاناں گوشگ بہ بیتیں کہ بے مقصد ءَ تیرگواری کنگ مہ بیتیں اور اگر بیتیں گڑا کم از کم لوگانی ٹارگٹ کنگ مہ بیتیں، یا کہ کیمپ چنی آبادی توکا بایدیں کہ کیمپ موجود مہ بنتیں، آبادی چی گستا کنگ بہ بیتیں۔ تو اے ردا انتظامیہ نیمگا چی اسسٹنٹ کمشنر تربت بارام سلیم آ شتا اشانی نیمگا اشانا تسلی داتا یا او کہ شمئے مطالبہ دیما FC حکام کسی کہ استاں سر کنگ بیتیں۔ تو اے مسئلہ آؤکیں وھدا شمئے لوگانی سرا آبادی نیمگا تیرگواری کنگ نہ بیتیں۔ تو زالبول ہمے یقین دیانی انتظامیہ پد گڑا 1 بجے ٹیم بار اشاں کہ احتجاج ءَ را ہلاس کتا و دگ پچ بوتا۔ جی۔ باز منتوار۔